الدهوک دنگدانا تایبەت بۆ هێزên ئەمنی و خەڵکی ئاوارە پڕێڤەچوو. نێزیکی 56,000 کەسانش هێزên لەشکەری و ئەمنی و ناوخۆ مافê دەنگدانê hebû. Hevdem 26,000 kesanş awareyan jî mafê dengdanê hebû. ابرو دمجمر هفت سپیده بنگهن تایبت نوارال سنوی پارزگاه دو که وارو سالی داره سربخوی از زخو هات نفکرن دنگدان دیا بردام بود حتی ششی ایواری ما بود دنگدان آوارا 26,000 دنگدر هنه و 23 بنگه و هر سال 93 ویزگه بهاتی نه دست نشان کرد نوا کمپا دا و هر سال در وی کمپا دا بو دنگدان تایبت هزین امناهی جی 195 ویزگه و هر سال 43 بنگه 56,000 دنگدر مافی هی ابروکه پشکدار بنه تل بجارنا دا البیانیه یا سپیده مهنده کشت تکنیکی هبون یه پنجموری یه راوستاندن آمیرا براستی هرزی ما چاره سر کردن و ادنو کدا دنگدان گلک شوه که باش و یه آسایی گلکی پریوت شد هیدیا ما اول ریجا پشکداری کردن آوارا حتی نو که گلک و کمه تاوی دمجمیره ریجا پشکداری کردن آوارا صدا ده لیا قیزن امناهی صدا پنجی و هم پیش بینید که ریجا زیده تر لیبید اشلای تکنیکی و هلبجارتنên vê carê hevberkirin pelbjartinên borî baştir bû. Careserkirina kêşeya pencemorê û lezatiya proseya dengdanê qerebalixî kêm kirbû û kar sanayîtir kirbû. تصويت خاص آورنا خلكي شنغالي نبارا بتري وجا خلكي كمبال دنجي خد ابرو جماعات قوات امنيه جيش الشرطه بيش مرقه ومن مدنجي حصر كرينا بيت نازحي داخلي خارجي كمبا داخلي مدارسات دهو كده مدنجي خدا ابرو ان شاء الله وهندكش مدنجي نافي مال فيري درنكت روجا يانزدا ان شاء الله امامي دي بيك بتشنا دنجي خدا نشنغالي ان شاء الله دام هندك برلماني قوي تزيرك يتكفو بجنا بغداد حقيمة ان شاء الله تزاني وضع شنغالي بقاي بتشاوية امل فيها تعويضات فيها افدان كرنا شنغالينا امل فيها خلقي خلنا فقري شنغال افدان كان ان شاء الله يعني تشتكي مخالفا بذينا تسجيل كانوا امي قدم بك جي اخوي الرسمي ان شاء الله يعني وقوتي الرجل المناسب في المكان المناسب عالم يعني وقال لك يعني باشي تغيير ان شاء الله هي احمد فيجي بدي عالم ورا ودنجي خابده ونل مالي خروني تشيا ورا دنجي خابده نيف ساعتنا دنجي خابده بلا بتشين البازنه پارێزگاha dihûkê heşt part û kandîdekê serbexwe hevrekiyê li ser 11 kursiyên Perlemanê Iraqê dikin. Zêdebarî kursiyeka kota. Et hêta xwastin xelek projeyeka baş pişikdariyê helbjartinên evcare da bikin û çarenivîsê xwe bû mavê 4 salên dîtir radestî kesên dilsûz û rastgo bikin. Amed Birîfkanî, Kenalê Esmaniyê Peyam, Duhok.